Cours de sciences pour la classe EB6. Activité 1. Le microscope. Qu'est-ce qu'un microscope? Un microscope est un instrument utilisé pour voir des objets invisibles à l'œil nu. يعني المجهر هو جهاز يسمح لنا برؤية الأشياء التي لا نستطيع رؤيتها بالعين المجردة. Exemple, les virus, comme virus corona. Les bactéries. Les parties d'un microscope. Deux oculaires. Deux oculaires. Deux oculaires. Tube incliné. Tube incliné. Tube incliné. Tourelle des objectifs. Tourelle des objectifs. Tourelle des objectifs. Objectif. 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 Platine porte-objet. Platine porte-objet. Vis macrométrique. Vis macrométrique. Vis micrométrique. Vis micrométrique. Lampe d'éclairage. Lampe d'éclairage. Lampe d'éclairage. Socle. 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 Il y a deux types de microscopes. Microscope monooculaire, c'est-à-dire à une seule oculaire, et microscope bioculaire à deux oculaires. يعني عندنا نوعين من الميكروسكوب، ميكروسكوب بأوكولير وحدة وميكروسكوب عنده اثنين أوكولير. Le rôle de chaque partie d'un microscope، يعني شو دور كل جزء من الميكروسكوب. Les oculaires, sur lesquels on met nos yeux pour voir la préparation. يعني على الأوكولير منحط عيوننا نشوف البريباراسيون اللي حضرناها. La tourelle des objectifs, sur laquelle se trouvent les objectifs. Et chaque microscope possède différents objectifs de faible à haute grossissement. على التوريل يعني موجودين أوبجكتيف. كل ميكروسكوب عنده عدد أوبجكتيف مختلفين من الأصغر للأكبر، مثل ما نكون شايفين أرقام على الأوبجكتيف فوا 4 فوا 10 فوا 100 فوا 1000. هولي قديش درجة التكبير عند كل أوبجكتيف. يعني إذا نحن بدنا نختار الأوبجكتيف المناسبة بنبرم التوريل. بنبرم التوريل ومنشوف منطلع أي الأوبجكتيف المناسبة منحط عليها. مثلا عنا هون الصغيرة هيدي الفوا 4 وعنا الفوا 10 وعنا الفوا 100 فوا 1000. حسب الأوبجكتيف المناسبة بنختارها ونشوف البريباراسيون. La platine porte-objet, sur laquelle on met la préparation, au milieu duquel il y a un trou pour laisser passer la lumière. يعني على البلاتين بورت اوبجي بنحط البريباراسيون بدنا نشوفها، وبالنص في عنا فتحة. هاي الفتحة بتسمح بمرور الضوء اللي جاي من اللامب لحتى نشوف منيح البريباراسيون. Vis micro et macrométrique permettant le déplacement de la platine porte-objet en haut et en bas. يعني الفيس ميكرومتريك والماكرومتريك يسمح لنا نحرك البلاتين. يعني إذا نحن بدنا نعليها أو نوطيها بدنا نستعمل الفيس ميكرو وماكرومتريك. هلا الفيس ماكرومتريك بس نحركه منشوف البلاتين عم تطلع وتنزل، بينما الفيس ميكرومتريك ما بننتبه له لأنه بتكون الديبلاسمون كتير بطيئة. La lampe d'éclairage permet d'éclairer les objets que l'on observe.
يعني اللامب تكليغاج بتضويلنا لنشوف البريباراسيون المحضرينها. هيك بنكون خلصنا الاكتيفيتي 1 الميكروسكوب. ان شاء الله تكونوا استفدتوا. بس اللي بدي منكم اللي بعده مش مشترك بالقناة يشترك ويفعلوا زر الجرس واعملوا لي لايك للفيديو ليضل يصلكم كل شي. وميرسي لكم.